دوستاں مہرباناں، گوستگیں روچاں ما گوں واجہ یوسف گچکی ءَ ہم نیاد اتیں، مئے نیاد ہدا آسر نہ بوتگ ات۔ بیایت دیمتری بہرا چاریں و گوشداریں۔ ما چو شمئے پیما کل وقتی شاعرے نہ بوتگاں۔ ما یک ہما ردوم گپتگیں شاعرے نہ بوتگاں، بلے ہما کہ گار بوگا ہاں، ہما کہ چمئے دست، ہما گندن نش بلے چمئے دستا روگا ہاں، ما ساری ہما ہاں بکناں۔ گڑا ہمے سوب منی ہمے بنداتی چست و ایرانی تہا منا زرگر حسن کیچی ءِ لہتے شعر ہمے کاغذی ٹکرانی سرا، چنڈکانی سرا دست کپت۔ جاگہے ہشت مصرع اتاں، جاگہے 10 مصرع اتاں، جاگہے پنچ مصرع اتاں۔ صحیح۔ تنا حدا کہ پیشا گندے ہمے گدی تاکہانی تہا گتا شیراز نت۔ جی ہو، ہو۔ ہمے شیرازانی ٹکرانی سرا نبشتہ اتاں۔ آئی گڑا چہ ہمے میرواڑیاں آئی الیک سلیک بوتا و ہمے آ زمانہ ءِ مرداں گوشتا کہ ما شعراں نہ دیاں۔ پدا ہمے اولی دو کہ ہستے، بلکہ سئے ملک دیناری۔ ملک دینار۔ لہتیں ہما کوہنیں شعراں کہ آئی ادا پدا ریپیٹیشن آورتگاں یا مٹ و بدل کتگاں، باز مصرع کشتگاں، باز پدا مان کتگاں۔ ہاں۔ او باز جاگہ دو دو رندا نبشتہ ہاں۔ ایشانی چیرا اکثر و بیشتر تاریخ ہست۔ او دومی اشا کہ آر گلہ مستریں براتے لوگا بوتگا۔ ترون ہمے یکیں بوتا۔ واہ۔ ہر براتے داشتہ ہر نوکرا اتکا وتی پرزونکارا پچ کتا۔ ہما لوگ فردانی حسابا مردمے چار نان برتا برتا، باقی نارشت ہر کسی وتی بوتا۔ ہسٹری میکر بلوچی۔ نوں یک گپے من نزانی، گوں ما مخلوق اتفاق نہ کن۔ گل خان یک شعر سکے مشہور ہے نے، بلاں بی سکہ لالانی، گلیں واسا شمالانی۔ اے یک نشست یا یک دیوان یا گل خان بلوچی ءَ وانی، عطا پشتا اردو ترجمہ ءَ وانان ءَ رو۔ ہمے شعرے گا۔ ہمے شعرے گا۔ ایشی کیسٹ گوں مست انت تو۔ بلے۔ نوں اے درہا گوشاں کہ اے اردو ترجمہ فیض احمد فیض ءِ گے۔ من گوشی نہ۔ اے ترجمہ عطا شاد ءِ گے۔ فیض احمد فیض ءَ بلوچی نہ زانتا۔ فیض احمد فیض بلوچی نہ زانتا، تو ہر ہرچی کہ بلوچی ہما نثر ءِ تہا اردو لکھتا داتا، لفظی معنی ہے۔ ہاں، ہاں۔ آئے، لیکن اے وڑا کہ مکشین، سک من نزانی تو ہاں، منظوم رجانک ترجمہ ہے، منظوم ہے۔ منظوم ہے، بالکل منظوم ہے۔ رانی کھارو۔ او آ لفظاں کہ عطا استعمال کن، آ ما سوائے اہل زبان یا دگہ کس آہاں استعمال کرتا۔ واہ، واہ، واہ۔ ایشی ویڈیو شکل ءَ تئی کرا ہستیں یا آڈیو شکل ءَ؟ آڈیو ہے۔ اے شریں چیزے، ما تربت ءَ سر کپی المی ءَ ما چے کاپی چکر بگا۔ آڈیو گوں ما ہستیں، اے ہستیں گوں ما گل خانی جندے وائس آئی کی چیزی شعر ریکارڈڈ ہستا۔ صحیح۔ تو پدا دو مستریں گپ ایش کہ مستریں گپ آئی کمٹمنٹ ہے۔ کمٹمنٹ، بلائیں۔ آئی کمٹمنٹ ہر کسے نہ۔ من کہ مرچی کہ ونتا و دیستا وتی بلوچی چے تہا، لٹریچر ءِ تہا، منی خیال ءَ من چوشیں کمیٹڈ مردم نہ دیستہ۔ اچھا، واجہ گچکی صاحب، اچھا، یک اے وڑیں کمیٹڈ مردمے، چونکہ ٹوہیں شاعرے، آئی ءَ کسے شاعری ءِ جتا جتا تکاناں کسے پجار کنائینتا۔ تئی کتاب چاپ بوتا، سال رونت گال کوشنت۔ اے چہ زند اکیڈمی ءِ نیمگا چاپ بوتا۔ چاپ بوتا۔ 2019۔ ایشی ءِ توکا ما شہ وانگا اتاں یک گپے کہ تو اے کتاب ءِ تہا نبشتہ کتا گل خان ءِ بابت ءَ کہ گل خان ءِ شاعری مردماں نگدانکی نگاہ ءَ دنیگت ءَ نہ چارتا، نہ ٹپاستا۔ اور کستے مردم اے کارا کار نہ بوتا کہ گل خان یک شاعرے، آ وڑا کستے گل خان را نقدی نگاہ چارگ نہ بوتا۔ او، گل خان را شکل نعرہ بازی حسابا چارتگی۔ تئی خیالا مطلب نقد کیلو چی ہیں؟ کجام وڑا تئی خیالا، تئی خیالا گل خان نصیر ءَ کستے آئی شاعری اچھا، نقد تو آئی تا شاعری تا تو آئی نقد ما چیا کہ کہاں، اودا شری و خرابی دوئیں چارگ باں۔ بس۔ او تو گوشتا کہ نقد و ایراد تا پرکی بوگ لوٹی۔ ہاؤ۔ نقد و ایراد سرا پرکی بوگ لوٹی۔ نوں گل خان ءَ را کسے نہ بدقسمتی ءَ مئے نیمگ ءِ مردم آ وڑا پوہ بوگ ءَ نہ آں، چونکہ گل خان ءَ را پوہ بوگ لوٹی۔ صحیح۔ پرچہ کہ انچ کہ من ترا ساری ءَ گو، گل خان بلوچستان ءِ چاریں کنڈا۔ اچھا۔ اگر لفظ چہ سیستان ءَ زوری، گڑا دومی لفظ چہ جیونی ءَ۔ شبینی چہ کیچ و گوادر ءَ زوری، دومی شبین کسے نہ چہ سلیمان ءَ۔ بس، بس۔ نو ای حساب ءَ، ای کیلوانی تا کہ تو گل خان ءَ بچارے، بہ پٹے، بہ پولے۔ ادا بازیں چیز دیما کاں، منی خیالا ما ادا نزانی ذکر کتا نہ کتا۔ اے یک شعرے کہ باز کم چیا، وطن مات ءِ مودگ۔ صحیح۔ وطن موتک کاری و اولادا۔ ڈاہنت منی دردانگیں کاڑو گچینیں درتگاں، بچاں منی پرزانگیں جوانیں پتانی پسگاں۔ آ ہچ منی پاکیں سرا شاریں سریگا برتگاں۔ بے پردگاں من سرزرا زاناں کہ بچ مرتگاں۔ کسے منی ننگا نہ کنت، اے وائے بدبختیں وطن۔ واہ، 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 واہ۔ یا گوشی کہ، دگہ شعرے تو وانگا ات کہ گل خان کہ سنگانا کدی نہ سپتگ پلانی۔ ہاں۔ زبان۔ آ شعر آئی گی منی ہیال ءَ کہ گرند ءِ پیش لفظ ءَ آئی گی تصویر ءِ چیرا داتا۔ ہاں۔ کہ امراض گشنت نصیر تہل انت تئی زبان۔ ہاں۔ امراض گشنت نصیر تہل انت تئی زبان۔ ہچی نہ گشے بید چہ شمشیر و سنان۔ من دست بست عرض گوں بیلاں بکناں۔ سنگان ءَ کدی نہ سپتگ پلانی زبان۔ واہ، واہ، واہ۔ دگہ چشیں شعرے گل خان کہ ترا دل یات ایں، آئی را تو، من یک شعرے دگہ یات ایں، بڑا ادا خیر جاگہ۔ گل خان نصیر ءِ سجہیں شعر وتی جاگہ، آئی ءِ عشقیہ شعر بہ باں یا جنگی شعر بہ باں یا کس چاگردی سرحالانی سرا شعر بہ باں، آئی ءَ کس جتا جتا سرحالانی سرا نبشتہ کتگ، انچو تو گوشت کہ آئی ءَ جتا جتائیں تک گپتگ ءُ شاعری ءِ تلکا آورتگ ات گوں۔ گپ اش انت کہ ادا یک شعرے گوشی، سیاہیں کلو، سیاہیں کلو۔ واہ۔ سیاہیں کلو، سیاہیں کلو، ہردیں کہ بر ترت کتے۔ کلو ہمیں گراگ ءَ گوشگ ءَ ایں۔ گراگ ءَ، ہاؤ۔ سیاہیں کلو، سیاہیں کلو، ہردیں کہ بر ترت کتے۔ دوستاں منی دردانگیں، صحیح۔ دروت و سلاماں سر کنے۔ ہاں۔ ہاں۔ سیاہیں کلو، سیاہیں کلو، ہردیں کہ بر ترت کتے، دوستاں منی دردانگیں، دروت و سلاماں سر کنے۔ وش انت موجانی نصیر، بیلانگ و سرباز و یلیں۔ واہ، واہ، واہ۔ وش انت موجانی نصیر، بیلانگ و سرباز و یلیں۔ گندئے نوا دوست ماہولیں، تو من دلا نگران ببئے۔ واہ، واہ، واہ۔ گندئے نوا دوست ماہولیں، تو من دلا نگران ببئے۔ بیت روشنا دنز و تہار، سیاہی نبیت دائم شپے۔ واہ۔ بیت روشنا دنز و تہار، سیاہی نمانیت شپے۔ وشکوش بیت گرمیں لیوار، سیاہیں زمستان بیت بہار۔ واہ، واہ، واہ۔ وشکوش بیت گرمیں لیوار، سیاہیں زمستان بیت بہار۔ ہرچون بچنڈیت گلزمین، ہرچون بچریت آسمان۔ واہ، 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 واہ۔ ہرچون بچنڈیت گلزمین، ہرچون بچریت آسمان۔ تو چو وطن دلبر منا ہچبر فراموش نہ بے۔ واہ، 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 زبردست، باز۔ اے ادا نوں من ترا اولا انچو گوشگا اتاں نا، اے آئیگی ہما کمٹمنٹ انتہا انت۔ یا ہمے شعر ءِ تہا، ہمے شعر ءِ تہا سربرا گوشی، روچے پہ سیل و گردشاں، وہدے پہ سیل و گردشاں روچے تو جہلایاں شتئے۔ بن داتگیں لوگاں بگند، داڑینتگیں کوٹ و کلات۔ ٹپی و بندیگاں بچار، لوچ و شپادیں لشکرئے۔ گندئے بلوچے ہر کجا، دروت و سلاماں سر کنئے۔ اے گندئے ہر کجا دروت و سلاماں سر کنئے۔ گندئے لگورے ہر کجا کان کان کنان چوشش بگوش، او جن مزوریں کم جرا تو پہ شگاناں زندگ ئے۔ واہ، واہ، واہ۔ بلائیں گپ تو۔ ای لبزان نا۔ ای چیزانی ہما جہلانکیا کہ تو روئے، نوں تو کسے نہ پدا گڑا وتی نقد شائم ءَ داشت۔ چونائی اگاں تو ما چاریں بلوچی ءِ تہا کہ شما چہ زمانگے گوں ادب ءَ گون ئے گوں، مئے کرا بلوچی ءِ تہا مطلب نقد بلوچی ادب ءِ تہا کجا، کجا ایں، کجا اوشتاتا؟ مئے کرا بچا، بلکہ بقول آہانیا اشگی بندات واجہ امان گچکی ءِ یک و دو مضموناں ساری ات، پدا کریم دشتی ءِ شرگداری ءِ۔ بلے حقیقت اش انت کہ کریم دشتی ءِ شرگداری ءَ اگر تو گوں ہورتی ءَ بچارئے تو آ بقول تئی ءَ ایراد گیری ءِ، نگدانکی، نبشتانکی یا شرگداری ءِ نہ انت۔ پرچہ باز جاگہ آئی شعراناں غلط پیش کتا و پدا وت ہما وڑا کسے نہ وتی دل ءِ تبا تشریح کتا۔ نوں ای وڑیں شرگداری و سک بازیں۔ لیکن گپ ایش انت کہ تو منی خیال ءَ ما اگر چہ بچاراں تو صرف غنی پرواز ءِ کتاب ءِ شرگداری ءِ تہا کسے نہ، لبزانکی شرگداری ءَ ہمے دو سئے مضمون کم و ناکم ءَ نگدانک ءِ کیلوانی تہا کاہاں۔ پرچہ غنی وت سرپدیں مردمے۔ دگہ مئے کسا کہ با چیزے نوشتہ کتا، توری کول مردے گا بلے کہ من ہم بباں، ممکن ہے کہ آ سرجم شرگداری نہ یاں۔ ہمیشہ ما گوشت کنیں کہ مئے کرا، مئے لبزانک ءِ تہا شرگداری تنینگا سک کم انت و پشتائیں۔ پشتائیں کمی ءِ وجہ کسے آئی پشت ءَ پشت کپگ انت۔ مطلب نگدی رویہ رواج نہ گپتگ انت، تنینگا تہا وڑا ہاؤ، ہاؤ، پرچہ کہ مئے کرا تو ہر کسی سرا کہ نگدی حوالہ چیزے نبشتہ کنے نا، دومی نیمگا آئی گی سرا ہمے پاد کئے کہ وجہ پلانی وش نہ بو، پلانی آ کہ ہستے نا۔ مفت کلزی نا منی سر ایراد گتا۔ اے رویہ انگا برجاہ ہاں۔ تو تانکہ چہ رویہ ہاں در نیائے، تو وتا لبزانکی شرگداری ءَ پڑا کسے نہ چیزے دیما آورت کت نہ کنے۔ اوورآل اگاں ما ادب ءَ چاریں، 1968 ءَ، 67 ءَ شما نبشتہ کرگا ئے، مرچی 2023 ایں۔ شما سجہیں اگاں ادب ءَ شاعری بہ بی، نثر بہ بی، سجہیں چیزاں، مرچی مئے ادب کجا اوشتاتا؟ بچا مرچاں نوں ما انچکان کمکے ہمے محسوس کنگا اوں کہ نوں اے لہتیں سال ایں، چارے پنچے سال ایں کہ ورناہاں پدا جہ جتا، شاید ہمے کمپیوٹر و چی ءِ وجہ ءَ دری دنیا ءِ لبزانکاں وانگا ہاں، چارگا ہاں، آئی تہا شاعری ایں، آئی تہا افسانہ ایں، آئی تہا ڈرامہ ایں، آئی تہا ناول ایں، ہرچی وانگا آ چمودا کمکے سکین زورگا ہاں، ایل گرگا ہاں۔ بلے چائی و ساری میں گوشت کت کناں کہ 2010 و دیم پشتا تاں 2080 ءَ تو بیائے۔ اے مئے اے پیریڈ یک پارگی چہ خالی ایں۔ مطلب، اے کوانٹٹی حوالہ خالی ایں یا تکر کوالٹی حوالہ؟ ہر دو کے حساب ءَ، ہر دو کے حساب ءَ۔ نوں تو منا بگوش کہ مثال گپا، اے پیریڈ ءَ بشیر بیدار ءَ علاوہ، بشیر بیدار ءَ علاوہ اگر دگہ کسے سرے چنڈینی، منا پہل کنے کہ منی دیما نشتگ ئے، آ اسحاق خاموش ایں۔ واجہ، ایشی میں محبت میرے۔ من دگہ کس، اے دوران ءَ دگہ من نہ دیستا۔ بچا لفاظی کہ است نا، آ نثر ءِ تہا بہ بی یا نظم ءِ تہا بہ بی، آ پر تو ای کیا سوت و نپ نیاری، ای کیا کہ پر تو تاوان کاری۔ نوں تو ہرچی کہ نبشتہ کنے، تو وتی چاگردی جاوراں چارے نبشتہ کنے۔ راست۔ تو وتی ہما ادبی ہما بود و بالاد حسابا دیما کنزان بے۔ تو اگہ یک پرگی دور جنگ ءِ کوشش کنے گڑا نبی کپے۔ راست، راست۔ نوں اے 2010 بعد من ترا گوشگاں کہ نوں اے ورنا تو گندے کہ چیزے پہ ہمگا ہاں یا ہمے مارگا ہاں کہ ما پش کپتگیں۔ ادب ءِ وجہ کردار چون بوگ لوٹی تئی سوسائٹی ءِ تہا، چاگرد ءِ تہا؟ چا چونکہ عالمان بلوچی ادب ءَ ما اگر فوکس کریں۔ عالمان و زانتکاراں گوشتا، ما و گوشت نہ کناں، بلے عالم و زانتکاراں کہ گوشتا، آ ہمیشی گوشاں کہ ادب تئی چاگرد ءِ آدینک ایں۔ تو وتی آدینک ءِ تہا وتی چاگرد ءَ چون گندے؟ صحیح۔ ہما حساب ءَ کہتے نا۔ پرچہ کہ مرچی دور و مرچی زمان، مرچی باریگا ادب برائے ادب پش کپتا۔ نوں ادب برائے زندگی ایں۔ زند ءِ واسطہ ادب جی کیا کہتے ہیں نا، لازمی ایں۔ زندی چاگرد ءَ تو وتی کہتے ہیں نا۔ اچھا، ہر چیز وہی تو گپا کاٹا، اچھا، دنیا ءِ توکا ہر چیز کمرشلائز بوانا، بوگا۔ تئی خیال ءَ ادب ءِ توکا کمرشلزم لہتے جاگہ بوگ لوٹی؟ اگر ضرورت بہ بی، بے ضرورت انت۔ بے ضرورت کمرشلائز بوگ ترا کہتے نا، گڑا شترینی۔ گڑا بے چیا گستاخی معاف۔ گڑا آ کہتے نا، ہرچ پیم مزن بہ بی، آ مبارک قاضی ہو بی۔ مطلب، آ منیر مومن ہو بی۔ مئے کرا بچا، دنیا ءِ کہ ڈرامہ یا فلم جوڑ باں، آہانی کلچر ءَ، آہانی چیز ءَ شون دیاں، تو آ کسے پکچرائز کنگ باں، آ کروڑوں اربوں بزنس کناں۔ بلوچی ءِ توکا تئی ہیال ءَ، مطلب، تئی کرا، تئی افسانہ، تئی کسے ڈرامہ، تئی کسے ایدگہ قصہ یا کسے عہدی قصہ، کوہنیں رومانوی قصہ استاں۔ ہاؤ۔ آ ای بوگ لوٹاں، تئی خیال ءَ اشانی گنجائش ہستیں ادب ءِ توکا؟ بالکل۔ من تک مثالے دیاں۔ اے پڑا کسے نہ، من پدا گل خان ءِ سرا کاہاں۔ گل خان ءِ دوستین و شیرین ءِ داستان، گل خان حمل و جیئند ءِ قصہ۔ اے انچیں تیاریں ڈرامہ کہ ہر سین ءِ واسطہ تئی اسٹیج تیار ایں۔ اگر ایشان تو بیارے ہما حسابا کہ تئی کمرشلائزیشن، تئی ادب ءَ دگہ زیادہ تاوانے مداں۔ بکنش کمرشلائز۔ انو واجہ تئی ما کارانی بابت ءَ جست کنیں کہ ہما کار کہ منتگ ءَ چی چی تئی دستاں کہ مئے چاروک گوشداروکاں بزاناں کہ سرکار۔ بچا، منی کار و کرد بلے مردے گا چو بلائیں ڈاڈری جمپاں نیاں کہ منش بساڈاہان و دیما ببراں، بلے پہ وتی گشادا و پہ وتی نزوریں باہڑاں من ہرچی کہ کتہ و راج ءُ قوم ءِ دیما ہاں۔ چائی بعد دو کتاب منی تیار ہم پہ پریس ءَ چاپ کنوکے بہ بیتش۔ یکے من داتا واجہ نواز فتح ءَ، او یکے دگہ گوما استیں۔ یک کتابے کل اردو والانی ءَ متفرق یا ما بلوچی ءَ بگوشنے اور و ہواریں شاعرانی شعراں۔ اے ہما چت و چینک تو، چت و چینک؟ چت و چینک نہ۔ انگا دگرے۔ اے دگرے، اے چو ہما رپتگیں لالے وڑا۔ ہاں۔ مختلف شاعرانی ءَ۔ کوہنیں زمانگ ءِ شاعرانی۔ کوہنیں زمانگ ءِ گنجی ءَ۔ او امام واجہ صبور صاحب ءَ را دات پہ پیش لفظے نبشتہ کنگ ءَ۔ آ ہم تیار ایں۔ دگہ یک کتابے ما ہم نزارگا ہاں، آ مرگانی سرا ایں۔ مختلف ہرچی کہ مئے سرائی مردم ہاں کہ کدی مرتا و کجا مرتا۔ اے یک قسمے ریفرنس بک کی بی۔ جان، جان۔ کہ مثلاً تو آرٹیکل لکھگا ئے، ترا مردمی متعلقہ زانگ تو لوٹ ئے، تو حیران ئے کہ من کجا کتابا بہ پٹیں، ایشی مرکا یا ایشی دورا۔ اے طرح کسے نہ۔ کوشش ہمیں بی کہ کار بداں۔ صحیح، صحیح۔ ما زیادہ سے نیم پیج یا پیراگراف ہے، آئی انٹروڈکشن دیاں و پدا دیگہ ما آئی مرکے روچ تاریخ ءَ دیاں۔ ٹھیک۔ دگہ یک کتابے من دلمانگاں، نوں من نزانی گمان بیت یا نہ بیت۔ آ ایشیں کہ گومن اے رند و لاشار ءِ لڈ و بار ءِ ہاں۔ شعر ءِ چار مختلف ورژن اَنت۔ صحیح۔ یکے کمالان ءِ ورژن ءِ، یکے ملا صالح ءِ ورژن ءِ، ہاں۔ یکے میمیا درا ءِ ورژن ءِ، یکے ملک دینار میرواڑی ءِ ورژن ءِ۔ نوں منی دل ہمیشی گوشی کہ ما اے چاریں ورژناں دیما ایر کناں و بچاراں کجا مصرع زیادہ ہی نے، کجا اتکا، کجا نہ اتکا۔ چشاں یکے ٹہینان و صحیح، صحیح۔ دیما بیاراں۔ جوان، اجا گپ پتی کرتا۔ چہ بدار سرمد۔ جی واجہ، اے وا مطلب کلاسیکل شاعری باز جوانیں کارے بیت۔ اور دومی شعر منی کرا کہ تاریخی نے مڑا ہے، آ براہو جدگال جنگے گے۔ ہاں۔ براہو جدگال جنگے شعر یکے وائیگی ٹرانسلیشن ہے کہ ڈسٹرکٹ گزیٹیئر جھالاوان تا داتا۔ صحیح۔ اور منی وتی گمان و خیال ہمیشہ من شعر کہ ونتا تو آئی براہو جدگال جنگے اے شعر چہ ملک دیناری دفتراں زرتا۔ پرچا کہ منا کہ رستا، ملک دینار میرواڑی دفتراں چہ رستا۔ اے شعر و آئیگی ڈسٹرکٹ گزیٹیئر ٹرانسلیشن بالکل گوں یکے دومی ءَ مصرع وائز میچ کناں۔ او اشیگی دگہ یک ورژنے چونا واجہ الفت نسیم ءَ دست کپتا و آئی مچ کتا۔ ایک نظم ایک تاریخ ءِ نام ءِ سرا چاپ کتا۔ اور دگہ ایشی یک ورژنے بنیادی صورت ءَ ما وہدی نواب عبدالقادر شاہوانی ءِ دپترانی تہا بوتا کہ واجہ میر گل خان چمودا زرتا کہ آ وتی تاریخ ءِ تہا ہمشی حوالہ ءَ داں۔ براہو جدگال جنگ ءِ شعر ہم 332 یا 33 بندانی سرا ایں۔ اچھا، کلاسیکل شاعرانی دگہ جستے ترا کناں کہ مطلب شے شولان ءِ نام و گندگ بھی ظاہر ہے، بلے ما گندیں کہ کلاسیکل شاعرانی گیشتر مطلب اصل شاعر گار ہیں، ظاہر اصل شاعر گار ہیں، بالکل۔ اشانی پد جنگ ءِ چونیں چوشیں راہ دگہ یک گپے ترا ما ہمیشی گوشاں، تو ہم انو استعمال کو، لیکن گپا گشیناں گوشاں کہ بدقسمتی یا من نزانی چہ کمالان ءِ مہربانی یا کئی ءَ، اے لفظ شولان نہ ایں، اچھا۔ شوران ایں۔ شوران۔ ہاں، ملا شوران۔ شوران۔ کجے مردم بوتا؟ کجے دمگ بوتا؟ ملا شوران ءِ اے ڈائلیکٹ کہ آئی استعمال کتا، گالوار، چونا رخشانی ڈائلیکٹ ایں۔ بلے منی وتی گمان و سوچے ہمشیں کہ رخشانی ڈائلیکٹ ءِ تہا کولوائی ڈائلیکٹ گیشتر ایں بنسبت خارانی یا کلاتی۔ ایشی تہا کولوائی ڈائلیکٹ گیشتر ایں۔ ایشی تہا و ملا شورانی رند و لاشار ءِ لڈ و بار ءِ شعر ءِ تہا۔ تئی چاکری دور ءِ شعر ہرچی کہ است نا، میگاں بلے کہ چے کتگ، لیکن اوریجنل شعر اگر تو بچارے، آہانی زبان رخشانی ڈائلیکٹ ایں۔ من تئی گوگل مثالے دیاں۔ یک جاگہ شعر ءِ تہا چاکر گوشی کہ زیانک و گوہرام گوں بدیں بڈ ءَ۔ ایشان من نزانی کہ واقعی چاکر گوشتہ یا ایشان ٹہینتہ، لیکن اودے لفظ کہ زیان ءَ او چاکر گوں بدیں بڈ ءَ۔ زیان مطلب گار ءَ، گندگ نہ بے۔ زیان ءَ او چاکر گوں، گوہرام گوں بدیں بڈ ءَ۔ پر بلوچی کے نگدگ و سڈ ءَ۔ نو اے زیان چٹ رخشانی ڈائلیکٹ ایں۔ مئے نیمگا زیان ءَ ہمے زیانے کہ گوشنت کہ تاوان بو، نقصان بو، ہاؤ۔ اے زیان بوت شت۔ ہاؤ، زیان بو۔ ہاؤ۔ او اے آ دمگا گار بوگ۔ گار بوگ۔ صحیح۔ تو مئے کرا لہتے ڈکشنری کہ چاپ بوتگاں، چونکہ سید گنج ایں، کسے چاپ تا واجہ جان محمد دشتی ایں، دگہ یک دو کسے ڈکشنری ہم گندے۔ تئی ہیالا ایشی سرا اگر کار کنگ بیت، اصلاً بلوچی و مزنیں زبان کابل و افغانستان آنگو بگر تاکہ استیں انو کجا کجا بلوچ سر ایں، بازیں انگتا لفظ کہ استیں پش کپتگ۔ اگر چوشیں کارے کنگ بہ بیت، تو آ کجام بنیادانی سرا تئی ہیالا بوگ لوٹی کہ سجہیں دمگے گپ ایش ایں کہ ڈکشنری ءِ چونا انچو کہ شما تو محنت کتا، ایک چیزے ٹہینتا، ظہور شاہ ءِ، سید گنج ءِ یا بازیں نہ۔ لیکن منی نزدیک ءَ کم و ناکم ءَ مستند تریں ڈکشنری جان محمد دشتی والا ایں۔ پرچا کہ ایشی کی تہا آئی کہ ہما ایڈیٹوریل بورڈ جوڑ کتگ ءَ، 8 و 10 مردم ءَ، آئی کی تہا مختلف علاقہانی ڈائلیکٹ ءِ مردم گون اتاں۔ چونکہ یوسف مینگل ءِ نوشکے ءَ یا خاران ءَ یا مثال ءَ پہ من اتوں یا دگہ بازیں سنگت اتاں۔ لہتینا و ہما کوہنینانا پدا چتا و دیما آورتا۔ بلے ایشی تہا کم از کم ایشی کہ ہر ڈائلیکٹ ءِ مردم بوتا، ہر دمگ ءِ لفظ استاں۔ مگر تئی کرا لفظے کہ پتی میراث، ہاں؟ لیکن ہمیں پتی مطلب وقتی کہ سنٹرل بلوچستان ءَ انٹر بے، کلات و مونگچر ءَ، ءَ پتی بمانا دوبارہ۔ مثلاً تو پاد اتکے، اے مکشی آڑے شتے، تو من پتی کایاں۔ من پتی کایاں۔ مثلاً دوبارہ کاں، دوبارہ کاں، ہاں۔ اب کو روگا ئے؟ یا بکو روئے، اب کو کائے؟ تو ہمے حوالہ ءَ واجہ جان محمد دشتی ءَ بقول ہمانی وتی سرکلانی ءَ آئی کی طریقہ ایش کہ ہر آبے کہ ات، آ چکرت۔ مثلاً من یک ایڈیٹرے ہوں، آ منی ات من چیک کو۔ چمان درت پہ دشتی ءَ شو، صحیح۔ دشتی پدا ہما آبارا پرتو دیم the. واہ۔ صحیح۔ تو پدا سب بچے کو، پدا پہ سرآمد ءَ شو، پدا درستانی شو کہ دگہ لفظے چیزے پشت مکپی۔ صحیح۔ تو بقول آہانی وتی ہما سرکلانی آ کہ اسے دشتی عمرہ گوشی، ہمے وھدا کہ ڈکشنری جوڑ بوگا ہو۔ ہر آبے سرا اینکہ نوکیں لفظ کہ منا گچکی داں، شما دگہ کس دئیگا نہ۔ گپ ایش کہ گچکی ءَ چہ آسمان ءَ نہ آورتگا۔ صحیح۔ گچکی چونکہ ہمے علاقہاں گشتہ۔ ہاں۔ گچکی گوں کیچی ڈائلیکٹ ءَ واقف ہے، گچکی گوں نوشکی ڈائلیکٹ ءَ واقف ہے، گچکی گوں کلاتی ڈائلیکٹ ءَ واقف ہے۔ لہذا لفظ چدا، لفظ چودا، لفظ چودا۔ نوں واجہ ما کائیں تئی گڈی جستا چہ تو کنیں کہ تئی زند نوشت یا کسے بایوگرافی ءَ ما کدی امیت ءَ بداریں کہ تو آ چھاپ یا دیما کت؟ ما ہمیش شمئے دوست و سنگتانی بازیں کڈن کنگ و گوشگ ءِ سرا من بندات و کتا۔ اے وشیں گپے، وشیں گپے۔ من کوشش ہمیشی کنگا ہاں کہ زند ءِ چاریں روچانی تہا ایشرا سرجم بکناں۔ ما واہگدار ایں۔ بہرحال، دعا کنے کہ زند ہمراہ بہ بی۔ اے دعا ہے، خدا ترا گپا عمر بدنت۔ تاکہ اے کار مکمل بباں، گڑا بقول بلوچے گا، پاد قبر تا تچک باں۔ سلامت بات ئے واجہ، ما تئی لک لک منتا گریں کہ اے گران بہائیں وہدا چہ مارا وہد دا۔ اصل مئے جہد، مئے کوشش ہمیش کہ شمئے پیمیں کماشانی، ہما مردم کہ زبان و لبزانک ءِ سرا آنی خدمت است، کرد است۔ مئے چاروک گوشداروک زانت کناں کہ بیک گراؤنڈ ءَ مئے چنچو شور آگا ایں، اے اسٹوڈیو ءَ نہ ایں۔ من تو اچو نشتہ رواج کی دیوان کر کے مجلس کر کے مئے ہما گپ تاکہ مردماں سر بہ باں، تاکہ در ملک ءَ دگہ جاگہ نشتگاں بزاناں کہ زبان ءِ سرا، لبزانک ءِ سرا اے وتی چے کار بوگا ایں، مردم چے کار کنگا، چے بوگا۔ بالکل، اے شمئے وتی مہربانی ہے، شمئے مزن زانتی کہ شما مارا اے لائق زانت تو مارا وتی دیوانا پہ چار لبزے ہواری ءَ ہوار گیپت۔ شمئے مہربانی۔ سلامت بات، سلامت۔ History maker Balochi.